اللہ تعالیٰ کس پہ کر رہبری پنس پیغمبرس کہ یا رسول اللہ تہذ تحریک کس پہ گس کامیاب تو کس پہ وات دنیا کس اونس اونس تان اسلام نور تہد بڑ ہتھیار قرآن مجید مگر وار بوزو یہ سوشل میڈیا پکنیزو پتہ بروٹ ترائی فلال حنفی تو شافی اکنی تمام حنفی شافی مالکی آیتیز بریوی ساری چھو متفق قرآن کس عظمت وما بنیوی روای دیوار وما بنیوی اہل دیس واس یہ چھوز بہت تمام تمن بائن مخاطب کران قرآن اچ عظمت کریو ایکسپلین لکن یمن بڑیو امس ایمان قرآن چھو فرماوا عطا انسانا یلی نیچو لکوٹ آسی امس تراوک تابیر ینا یاسی دادی چوان یلی بالی گسیر امس تابیر تراو اتراوی نالستا چھو قرآن من حتو انسانا نماز چھو پران اگر بچس لکچار تابیر تراوک سوزان لکوٹ یعنی بڑی تراو یکا یتا یتراوی واپس دل مولی سب یہ کس حض آیت چھے انما من ازواجکم و اولادکم عدوہ لکم تون بڑ دشمن چھے تون گرواجن بی تون اولاد اللہم صلی علی محمد و علی محمد کما صلیت علی ابراہیم و علی ابراہیم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم ووعدنا موسى 30 ليلة وأتممناها بعشر فتم ميقات ربه 40 ليلة وقال موسى لأخي هارون اخلفني في قومي وأصلح ولا تتبع سبيل المفسدين صدق الله العظيم اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا ونور أبصارنا وجلاء أحزاننا وشفاء صدورنا وذهاب همومنا وغمومنا اللهم اغفر لكافة المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين تمام چیزو برونٹ اللہ رب العزت صاحب جلالت مالک مختار کن خالق کائنات تم سند اقتدار اعلی چھو تمام کائناتن پٹ ہاوی تو غالب سوی چھو احکم الحاکمین تم سندس بارگاہ سمجیتس اندر چھے دنیا تمام جنو فرشتو انس عاجز نہایت عاجز کہن تے مشیر چھسن یس مشور ہی ہے نہ چھس کان وزیر یس بورد لہس
نہ بنوون کا پنن معین ایڈوائزر بکر دوئے عرض یمن ستجہن منٹن مزن یا پانچتاجہن منٹن مزن کیا کر بہ قرآن عظمت بیان بکس پہلو رٹ یت مز گچھے عظمت قرآن کانفرنس مز انسانس یور کیت گسن مولوی صاحبن کور قرآن مجید مزن کی چیز بیان واقعی تم عظمت پہ دلالت کران یم زن دیمین کتابن اندر یہ ممکن ہے کہ ستجہن منٹن مز کیا کرو تھی قرآن عظمت بیان البتہ بہ کر مختصر تہ اشارات اندر ویٹ ویٹ کہ کم سی امی کتاب ہنز عظمت ثابت گا نمبر اخ یہ زمان و مکان کی قید نشن آزاد کتاب تیاو سمجھئے زمان و مکان و قید یہ کرنا اللہ تعالیٰ سنجھ کتاب قید یہ زنچو ڈاکٹر اقبال تیم کر شار وین تیم ہاتھ وجہ گیسس تیم شار پرانن غالب تیون ناو ہنوال اشنے مگر قرآن مجید گوڈنچ عظمت یتھے انسان اس مصراوی زن گسان امی سات اشاعت سارنی خود عظمت زمان و مکان آز برونٹھ اس ہاتھ وری سوئی قرآن آز دچ یوہے قرآن اک ساس وری گچھ تیاچ یوہے قرآن وقت کس ہر مسئلہ دی جواب قرآن بونو تو امیش مثال ہے سائنٹسٹن واس واریس کالس جنگ چلان آفتاب چا نسان زمین چھو ایک سی جائے آفتاب چا کھسا وسا کن زمین چا آفتاب اس اندین نسان تو وچھو یم دا قرآن مجید کی عظمت سے بنی سدو تا دوس کرو ناو یونیورسل بلیو سمجھو ہوا یونیورسل بلیو گو دنیا ہر کان زی روح انسان امس پہ مجبورن خدا تو خدا سن رسول مان ایمان پہ اس ان ہر کل کتاب چھسان پنن پنن موضوع یوس تہ کان کتاب چھ لکھان تمس دیوان موضوع لکھ سا یت پیٹھ قرآن مجید موضوع کیا مگر قرآن مجید چھو اکھ تو ژودہ سورہ مبارک عنوانی چھن کن جائے کس موضوع کر متعین قرآن مجید میں پتہ کت پہ کر دم کت اگر انسانس قرآن کس عظمت اعتراف کرن ام سند خاطر ضروری سو زبان ہچن یت زبان مز یہ نازل گو تم قواعد ہچن کیا یہ تہ آو بول ڈاکٹر موریس بکائی سوس ونان سوس ڈاکٹر میڈیکل ڈاکٹر اس تم لچمز کتاب قرآن اینڈ بائبل ان دا لائٹ آف سائنس
یہ کالس تمس انگریز زبان اس تمس پڑھمت مختلف ٹرانسلیشن قرآنس مگر اپیل اس قرآن کرم ترجمہ ترجم تفسیر ترجم تفسیر ام صاحبن ہچ یہ زبان پت پور ام ات زبان مز قرآن ادون ایمان ادا امس قرآن مجید عظمت سمجھ مے ون تہ گڈے یت کانفرنس مز اگر عظمت قرآن چھ ناو مگر کس عظمت کرو اس بیان گڈچی عظمت چھ قرآنس یہ مکہ زمان و مکان نشن بدون یعنی نہ وقت سیت پکان وقت سیت پرون گسان بلکہ اس وقت انسان سنج زندگی اندر کوتا کی ترقی کرتن قرآن گشم سیت سیت پکو قرآن مجید گچھے ہر کن چیز حل دن ونکس اد امچ عظمت یہ کت پہ یہ سمجھ اگر اس قرآن مجید ادبی پہلو نمو امیک زور بیان امکن جملن ہز روانی بوسوس مدینہ طیبہ سندر ستن ورین یمن ستن ورین اوسوس بو عربن نظر تھویر یم کس پوچن چی کلام کران یہ زبان چا رلان یک قرآن سویت یس اللہ تعالی نجل ملوب عربین نشن سو زبان یخ نو قرآن سی وار چھو یعنی اگر انسان عربی اس مز ونکس روز عربی بول ہچ قرآن تیرن تی فکری اگر دو پور میں قرآن سندر ونزلنا من السماء ماء مبارک اساسا کور آسمان پہ نازل بابرکت آب ات لفظ سنیوز و اہن سے کیا بابرکت آب یہ کت پہ چھ بابرکت تل میں ون حالانکہ زبان اس نے تگان تل میں ون تفسیر ترجم طلب اوچا تمام اردو ترجم والے لکھمت بابرکت پانی انگریز والے لکھمت پیور واٹر مے گو نہ تسلی ونی مے گچھ یہ بابرکت سمجھن یہ آب کت پہ چھ بابرکت یو نو سون جائن کور قرآن مجیدن تمام دنیا چیلنج تلا اس کتاب تگن ان اس کا یہ خبر اس مان یہ زبان مثلا قرآن مجھ لیکن ذالک الکتاب لا ریب فیہ بت ون ذالک الکتاب لا ریب فیہ مے کیا تو کیا یتھی ہے تو مے کی ون تیلی کت من چھ اللہ تعالی اس مطالبہ کران تلا اتھ کتاب انیو بہ گوس اکہ دو اکہ جائے مے طور امہ آیتک تفسیر ایک زمیندارن فکری ما ان مبارک بہ گوس طور جمعہ دو مولوی صاحب رودک دعا کرتے مے دمس ہے کت کے دومن یہ میو ام سی خصیت میو ران مے دمس آب چھک تو دمن تو کو تو آب چھکو بالٹینو بالٹینو چھکو آب سو گش تی جس کالس خوش یا چھ برکت رود سے یہ چھ ران میوز دوستا اخ یہ چھ لگ بھگ چھ کنو شت نمک کیو یا نمک پانچ نمک دوستا اخوز یوز ڈاکٹریٹ ان بایو کیمسٹری یوز لیبی من ایم دو بے یوز اللہ تعالی آسمان پیٹ رود تراوان چھو
اگر سو رود اس لیبارٹری مز بنا ہو ساڑن دہن روپین گئے سے آخ تریش گلاس تایا تمی وقت کنون شد مگر یہ چو اللہ تعالیٰ تنوار سوزا ہے لیے بابر کت کیا جب ہونت پیور گو نا پیور گو خالص پیورس کر رہا ترجمہ بیا گو بابر کت دوبن مولی صاحب کوتا آب چھکو چونچن اگر آب بوتل آخ چھکو چونچن سدھن روپین یہ سوئی آب چھ رود آسا یہ چھات رنگ نس پیز پیٹن شی بابر کت آب گستا تبن کت پٹ کرو قرآن مجید اندر استفاد یا ژتجی منٹن ونو بہ عظمت قرآن تو پتہ کیا ووت حق نت سن سوال امی جان اختصار امک اسرار امک حقائق تو امس تو آفاقی دعوت دنیا من ساری کھت یہ کتاب گوڈنچ عظمت دیم یہ گسان انسان زبانی یاد قرآن مجید مطابق یم تہ کتاب دنیا من کہین تہ کر دنیا من دعوی کہ ام کیا کر سو کتاب پور حرف بہ حرف صحیح یاد الا قرآن مجید مے کور گونتی دت عرض یو سات بڑ بار کریڈٹ نا قرآن مجید گسان گسان یہ زمان و مکان نش پا یعنی یہ گس نا وقت ست کر یہ گس نا زمان ست کر یہ دی ہر زمان سندر ہر کن مسلک حل بہ ونو تہ قرآن مجید اندر ایڈمنسٹریٹو پہلو کیاز ایڈمنسٹریشن یم سی اخ قوم بگڑان تہ اخ قوم بنان قرآن مجید کت پاٹ اکس پیغمبرس اکس قائدس اکس قوم کی زٹھس رہبری تو رہنمائی کران کہ ثکت پاٹ حق قوم متحد تھوت ثکت پاٹ حق قوم ست انصاف کرت یہ بو رب العالمین سنس حضرت نبی رحمت صلی اللہ علیہ وسلم بس ہچنوت یا رسول اللہ کہ تھی کت پہ کرو سرسی دنیا قیادت امی قیادت مطابق پی تو یا رسول اللہ میون کلام سینس من تو دنیا من کروڑ بد حرج قرآن حتاکہ بہ ونو تہی سورہ فتح چھ اخ سورہ اتہ گمت اللہ تعالی علیہ اللہ مگر گرامر تو قید ونان یہ گھس آن علیہ اللہ اس گھس زیر آس حضرت عثمان سند پہ تا ژودہ شیتھ دوتجن ورین چھ کس مسلمان ضرورت کورمت ات پیشس زیر بنا یہ ون پیش سورہ فتح علیہ اللہ گو اللہ تعالیٰ اس امچ حفاظت پانس مٹ پیش حالانکہ یہ پیش گرامرن خلاف مگر کس کور ضرورت آئی پیش پنہ جائیں ات زیر دن زیر سی یہ امچ امچ عدمت یہ علوم جدید تم علم بہ ونو تہ آج سن اسٹوڈنٹس سارے پتہ
زمین چه انگی نتان آفتاب است یوانو بطایی بزرگان دیه سامی آچه سپین راوند اچه دوست راعت ایت مزل گا چا ایچه بچه زانان مکیز اوٹ مکلاسو یہای کاتھوز ربز فرماون صحابہ کرام مگر تیموش انپاش تیمہ ویش دا سائنسی علوم پیمیت تیمہ نوز ربز فرماون آیو میانیو صاحبو تی میانیو نبیو یاد زمین اس پتاز توی چوو یا چا حوز مز بال مولک عویزا سپورٹ ورائی یا چا نچا یہ اللہ تعالیٰ اس فرماؤن آز مور تو تا کال میں کت پر سمجھا یہ صحابن تلا یہ صحاب کت پر سمجھن اچھا نچان زمین آفتاب چکسی جائے ربن کر آیت نازل الم تر الی ربک چونا وچا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیف من تندل قرآن چ عظمت اللہ تعالیٰ اس کیا چھو فرماؤں تو یا چھو حواس مز بالی پر بیت یہ بال چاہیے ایزان اتل سپورٹ یہ کا چھو رب سمجھاؤ انی صحاب تو پیغمبر مگر وچ یہ تف کت کت پر سمجھو ربن الم تر الم تر الی ربک کیف من تلل چونا وچھا یا رسول اللہ یہ چھائی کیا چھ لکان تو بڑا چھائی ہن کیا فرمو اللہ تعالی کیا چھائی اس من تمن پانی وان کیا حض بوزن چھائی اس من وان تل ہن یا رسول اللہ چکر گور یہ چھائی کیا چھ لکان تو بڑا وچ کت پوچ اللہ تعالی سمجھاون عظمت یہ آیت چھ زمان و مکان کی معیار ہر کن وقت اس پہ امپلیمنٹیشن امیج گاس ونکس تلز ات چھائی سنیو یا رسول اللہ یہ کیا چھ لکان تو بڑا وہ دمو بتہ مثال اگر اس اتس کیا رٹو شمع اتس کیا رٹو بچے تھاو ات چھائی کے لبی اگر ات پاس نیمو چھائی لکھ لبی اگر ات بروٹھ انو چھائی کیا حظ چھائی بڑی گو یس چیز سائی ایسے چھائی چھا لکٹان تو بڑان سوینیز گلوبس میں چھا حرکت یو سمجھاؤن رب صحابن ان پڑن تو یا چھو حوز مز بار یہ کور میں آخر سینٹیفک اپروچ بچوز دے ان خطر آمود دن بگنو تو سائنس یا آخ مثال کیا جا چھائی اس تمہنی وہاں پانے دبکھے آن سے کچھ انسا چھائی سمہ جال شمسا علیہ دلیلا آخ پر کوریش دلیل آفتا یہ سورہ فرقان چھائی مے کور دے عرض گوڈنچ عظمت قرآن چھو زمان و مکان کی قید نش آزاد یعنی نہ پرانی زا نہ کسی منسوخ زا نہ گسن عینک حقائق تبدیل رب چھو فرمانا اصولی کا بونا وہ کت پہ کاش آسر وقت گھنٹے جورا بونا دائی میں کت پہ چھو سمجھمت قرآن اچ عظمت یہ میانی زندگی مز اک انقلاب کر پہ میں جو سک خوش کران قرآن پر مگر یلی خدا سے مہربانی چھو یہ چھو ڈیریکٹ وہاں سام زبان چھنے یلی انسانن ڈائمنشن چینج گچھی
سند نظریہ چھو تا چیزس متعلق چینج گچھان چھو اگر آب بوتل تھو پتھر ات مز تھو نصب آب نصب تھو خالی اکس شخصس ونو ات بوتل مز کوتا چھو آب سو ون یہ آب سند بھرت بیے شخصس ونو ات آب بوتل مز کوتا چھو آب سو ون یہ بوتل خالی اس فرسٹ کر یہند ڈائمنشن کیا اس ڈائمنشن پہ نوان مجرا پہ اٹھ بوتل خالی تم نیو ڈائمنشن پہ مجرا تمہیں بوتل خالی یم ڈائمنشن بن نیو مراد تک مجھ آب تمہیں آب بھرت یعنی ان مانسان ڈائمنشن چینج گمس نظریہ چینج گ قرآن مجید ڈائمنشن یل پو کن متعلق سہ کیا سمجھان ونو بہ تھی مسلک قیادت کیاز قیادت سنیچن ملکن مز تحریک ترقی کران قیادت سی جماعت تنزل شکار بنا بہس اک دہ پران سورہ کہف سورہ کہف اس بہ پران ات پہ ووتس بہ ذوالقرنین اس اخ بڑ حکمران مگر وار بوزو یہ سوشل میڈیا یہ پکنی زو پتہ بروٹ ترائی فلحال حنفی تو شافی اکنی تمام حنفی شافی مالکی آیدیس بریلوی ساری متفق قرآن کس عظمت وما بنو یہ روایتی واز وما بنو یہ اہل حدیث واز یہ تمام تم باین مخاطب کران قرآن عظمت کرو ایکسپلین لکن یمن بڑھو ام سی ایمان تھی گھو سٹا حیران یل بہ عظمت تہ بیان کر یہ اس میون یہ ونا ویری صاحب نا یہ مبشر احمد کہ امی ہسا وون شتوہ آیت چھ مز کڑنی اگر امس جواب دمو سہ گئی پانس انسلٹ کر امس خود بھی ہیر پہ لفٹ دن امس یہ سہ کتاب ژدہن شتن تو دوی تجن ورین اتھ پیش یہ خلاف قانون ات پیشس بہرو نا یہ پیش ون حالانکہ درامرس خلاف ات گل زیر آس مگر ساروی ترے ہتھیار دیم چیز قرآن موضوع کیا اگر کہ ون اسلام کی عظمت یہ کر اتھ عظمت پہ تقریر قرآن موضوع کیا قرآن مقصد کیا قرآن کمس مخاطب قرآن مخاطب فطرت سلیم کیا قرآن مخاطب کران فطرت سلیم لفظ انسان پولٹیکل حدود کران تسلیم قرآن اللہ تعالیٰ انسان کران مخاطب مگر پولٹیکل حدود اللہ تعالیٰ قرآن مان مثلا ہندوستان یہ قرآن کن جائے پاکستان یہ قرآن کن جائے روس لندن برطانیہ آسٹریلیا یہ قرآن کن جائے قرآن مجید پولٹیکل حدود تسلیم کرم وچو امچ مثال کیا اللہ تعالیٰ فرموان قرآن قرآن ہے فرعون تل زمین مز فساد تم تلا سرسی زمین مز فساد کت تلن فساد مصرس من
مگر اللہ تعالیٰ ہیوت نہ مصرک ناو اگر اللہ تعالیٰ مصرک ناو ہے یہ سو فرمائے فرعون تل فساد مصرس من فرعون وکے دبے اللہ تعالیٰ کر مین پولیٹیکل حدود تسلیم نہ چو حضرت نبی رحمت سرحدن نبی یہ چھو سرحد پھٹراو یہ چھ قرآن چھ یعنی ڈاکٹر بلا سرحد واز برن وول بلا سرحد مخاطب بریلوی حضرات احناف اہل الحدیث شافعی مالکیہ سری عظمت قرآن پر چھ سری متفق ومن موقت ایڈمنسٹریشن پہلو اللہ تعالیٰ کت پہ کر رہبری پنس پیغمبرس کہ یا رسول اللہ تہذ تحریک کت پہ گھس کامیاب تو کت پہ وات دنیا کس کونس کونس تان اسلام نور تہد بڑ ہتھیار گو قرآن مجید امچ عظمت تارن فکر وچھو ایڈمنسٹریشن قرآن بہت زیادہ پران سورہ کہف اج ووت ذوالقرنینس پہ روب چھن مکہ کن مشرکن فرمایا مکہ کیو مشرکو گبی چھو رچھان دوکن مز چھو بسان کھومن مز چھو روزان تہ کس حکومت چھو تھی چھو نی کن مز مجرہ وچھو ذوالقرنین سز حکومت کیا اس مگر تمن اس مے پہ ایمان یہ اس سمجھا کم کم مشرکین مکہ سمجھا دوکن مز روزن وال تہ کس عظمت چھو کرو ذوالقرنین کن نظر بہ ونو قرآن عظمت امکن لفظن اخ لفظ ونو بہت چھوٹ چھوٹ ون نت گھن پانچن تان ٹائم دن مگر کی ہت نیر زو اسمائی اس نحوی یہ نحو زان یہ قرآن پڑھا امس آو سمجھ دم دما کیا گو دم دما یہ کت مچھو کھا ہیکیا بن و شمس و دہا ول قمر اذا پتہ کیا ول ارض قد افلح من زکا قد خاد من دسا کذب ثمود بتقواها ادم باسکاش کا فدمدم علیہم ربهم بذنبهم فسواها قرآن کی عظمت یہ دمدما تورن امس اسما اس فکر کی دمدما کیا مگر اسما یہ پرچان تھی یہ دمدما کیا گو اسما یہ انتظار کر بہ یہ دمدما کم وقت عرب ون یہ پیار پرسان امس وچ نس پانس فکر یہ دمدما کیا گو امس تر گربار اتی یہ گو دمدم اس مانے چھانڈی گام پتہ گام پیاران کان گام ما کر کتھا دمدما بہ وچا عرب کتہ کر استعمال اد یہ ہے یہ آیت سمجھ حتا یت شمر گئے امس یہ گو بڑ پریشان امس دمدما بولان ون درائیو اکیس قافلہ سر یہ قافلہ چھو پکان یہ اسمائی کی درائیو منزل خبر یہ ما ونن کنجائے دم دما یہ کم ساچ دم دما ونا یہ قافلہ چھو پکان یہ مو جتا کی جائے پڑھاو پڑھاو ہو جتو یہ مو گنڈ کھوم ٹینٹ گنڈی مستور آتا آخائی تیمسوس اکسور اکسور زینیو اکسور چھ لکٹن بچن اس کن پتا اکسور اس ان وکڑ دان سو سیوان تلن اکی جائی بیٹھے بے جائی تب اس جنا اکسور
امی مستور آج کوری اکسور زولن زند تنس آب لیج پیٹ بیت رولس وائس رولس پہ تھنس تھانس بیچ ونی امی چھ خاندار اندر یہ مستور آج رائے کوتامت کیا تھا کرنے یتھے یہ مستورات اور یور گئی ام سنگس خاندار اس پہ نظر آت دیچس گیا یو سا دیچس اندر بہا اوسنے یو سا انتسل وطان انیو ٹھوز ہوتا ام سنگ تھوڑ دوبن زنانی زمدما آو سمجھ کیا گو قرآن یہ چھو سائنٹیفک ورڈ یلی آب تھوو اس زیرو ڈگری پیٹ دانس پیٹ آ دمو تل ہر تو چھو پتا یم سات تا آت کم سات یہ گریہ یم سات یہ ہٹ ڈگری گیس آتھی ہٹ ڈگری گیس نار گرم آبس ہی یوس آبس مزم بہت چھو یہ چھو نیبر نیرش کوشش آت یوتا پیٹھ بار آس بار تھوڑ تل یل آب لیج گریت آئی ات انٹ وتان تم سی ونس دم دما آسمانس دوپ یہ دم دما کت دون تم سات اس بنل زمینس گمت بن تہو بن تہ بیس درام اندو کن گیس دھو گمت اوے کور اللہ تعالی ناو سائنٹیفک ورڈ دم دم کیا ونو بہت یہ ریش چھ بہ سکے بجر کیا آو پانچ وری گئی میرے خود بہت پہ اور یور ون پہ یل ذلکر نین اکس بستی مز و سنس نبیس فرماؤن یا رسول اللہ یہ پیغمبر ام سز حکومت اس نیس اس رحال رحال گو دنیا پھیرن و گوش تھو یا رسول اللہ یہ ووت دنیا کس تات اندس تان یم پت پت بستی تم پت شریف آب یہ ووت زمین کس تات حصس پہ مشرق کن یت آفتاب کھسان تم پت بستی یہ ووت اب تو اکس بستی مز تھی مے کن دان سنہری سنہری وقت ونکس بوجھو عظمت تھی گھو پتہ گھن یس قرآن پنہ درسگاہ مگر پتہ یہ قرآن سمجھ ام پتہ درو یہ ذلکر نین یہ ووت اکس جائیں ات اک وش قوم اخ بول کر ذل کرنے بول کر فکری مے سی ذل کرنے بول تر فکری ات گو وقت ون ہچ بول حضرت ذل کرنین لک لش شمر یہ عظمت قرآن پہ اخ مثال یم مزن ایڈمنسٹریٹو پہلو یعنی امیر کت گھن تو جماعت کس گمچ راہبری ضرورت ام مز وچو عظمت قرآن کیا گائیڈنس کران تھی سنس لک لش شمر یہ وشی قوما یمے گئی ذل کرنینس اند جمع روٹک منظر دبا ذل کرنین حل نہ چلو لکا خرچا ہے ذل کرنین سون زوٹ بند اس دمو پونس اش قرآن کنی تفسیر ور مگر دنیا من گڈنچ مثال یمس زٹھس ون لک اس دمو پوس ٹو بن تو سون آج تان زٹھس اس پوس دم بن زٹھ بلکہ پوس کس دان بڑی ون زٹھ بکرا پوس یہ گو
ایڈمنسٹریشن قرآن یہ تگیا ابراہیم لنکنس یہ تگیا کارل مارکس یہ تگیا ڈارون ڈارون کی تھوری سی یہ نیچے واقع یم گئے امس لکلا شمر جمع ہے ذوالقرنین حل نہ چلو لوکا خرچہ ازمائی سے بڑ خرچہ سون جھوٹ بند یہ قرآن مز گنچ مثال یل اللہ تعالیٰ فرماوان سنس نبیس وچھل ام سران زہر پار لکی سون جھوٹ بند تو ازمائی پوز یہ دراصل کریں ربس رحمانی پنس پیغمبرس یا رسول اللہ سے کیوں جھوٹ گا سکاس چه دینے لوک پونسے نبی ایچن مگر پتہ ہنے مے بسنیو سگ دو نبیان پر کیا جو زکات حرام تمن ہکو نہ زکات ربن کور حرام نبی اس پر زکات بوسو سوچا اگر نبی رٹے زکات امس ون ساری ہتا یہ کسو پیغمبر سانی زکات اس پر پکان ون نہ سا مگر اللہ تعالیٰ کور یہ چونٹی من بند اس لیے میانس نبی زکات دیو پتہ دمس یہ کس پیغمبر امس زکات دان ام تھی پہ خرچ نیران ام سن تبلیغ بوجھے کان دپان زکات رٹن وول ربن کر یہ حد یت کوکر ناکس مزہ آو موقع یہ موقع زنیو غنیما امس گئی زکل شمر جمع ہے سون زیوٹ بند تو ازمو پونس دلگ ہے مناشن تون پونس ضرورت یہ گچ آسن قائد سن کردار مے کیا مے ما آتان علی آو خیر مے آج ربر کافی پن خزان سوزن مگر تو کیا چھ مے پونس دیوان زیوٹ بند نہ چھو یمن تہ پنن غرض یا تھجو وار کن بوزان چھوا وار چھوا بوزان یمن تہ پنن غرض یمن از یوجوج موجود یوان حمل کرنے چھنان سوری تہس نہس کرین لوک نمبر پانچ پہ اکھ تو وہ ہستان یم سیریل چھ تم گسن تام وار وار بگین گہم تشویش کر یہ تہ چھ اہم کتھ چلان وچس بات کھیو پاتہ کیا چھن پرواہ تو پتہ بات کمو چیز پانا یہ چھو بنا ہے میں لکل شمر یہ من ایس یوجوج موجود جیوان یہ من ایس کران یہ من حملے یہ من ایس ڈاک تراوان تو سالان سوری ہے یہ من تیہاز پانون گرز یہ مجھے زلکار نہیں ہے سنا ایس دیمو ایس پوس اچھ بانت زیوٹ مگر زیوٹ بانتا اچھ بناتے دیوار یم یوجوج موجوج یوہن یور ون چھ سوال عظمت قرآن یمے لکلا شمر چھ یمو کیاز سون زیوٹ دیوار بناونی ویزی یہ چھ سوال چھ گسانی پوزی یمن چھ دیوار کن زیوٹ کیاز سون یمو زیوٹ ما منائی بنائی دیوار بناون کمن چھو یہ قرآن مز علم بلاغت اخ چیزا تک ونان مجاز عقلی مجاز عقلی گو کام کر اخ کریڈٹ گسان بیس کریڈٹ گسان سن گو بہ ون تہ مثال کے اے شیخ صوبن بنو سوری ہسپتال تم تجا کری کمو بنو دشل تو چھانو مگر اس کیا ونان شیخ صوبن بنو سوری ہسپتال ات ون مجازی بہ دمو قرآن مثال مجاز مرسل مجاز عدلی ون اخ کران کریڈٹ گسان و ونو بہ تہ زیوٹ اگر مسجد من ساس نفر یم چھ نماز پران اکس فٹ وضو تہ چھا جان مے کن اکس فٹ سو وت نیری نماز مز تو نیری نون شتن نم نم دن گو نی اگر امام فٹ وضو نماز کیا گو ساسنی لکن مدلے یہ گھس آسن زٹس پتہ مے کیا کر یہ نہ بہ ونو عظمت قرآن حنفی شافی بریری دیوبندی مالکی
سارنی خطاب اچھن کوش کران مخالفت سچک پنی عملی جموار اچھ پنی عملی مگر بوز کیا چھا چموار تچھو رفولی دیانی یوت لکن منان بیچھو نکونش خبری نا بجمو امید مثال نبیو فرمو من بنا للہ بیتن بنا اللہ لہو بیتن فی الجنہ یم اللہ تعالیٰ سن خطر مسجد بنو اللہ تعالیٰ بنائے تمس جنتس من گر مسجد کس بناوان بہر بناوان یمنی بنائے گر بلکہ ام چھ آسان رام تہ کرشن ام چھ آسان غیر مسلم تہ ناستیانا تہ کران آسان اندر سنگریٹ آسان پھونکان یمنی بنائے گر مگر اللہ تعالیٰ بنا ونا کانسٹرکشن اس میون گر کانسٹرکشن کر سیر رزگر تمس بنا مگر اس پی اخ لفظ معنی چینج کر اس پی قیدس پہ یہ لفظ کھال ام مراد اس مسجد خطر چند کر جمع بی پھیری بی کر اہتمام مسجد بنا ام سی کن گھس یہ منسوخ یمن پن جائے لالچ اس بنائے ذوالقرنین دیوار حتا سن کلس تر سکت بنائے دیوار دیوار تھی بنا گو اتھ سون پیغام پران ہچنا اس عظمت شن لچھن لکن آو نیوار دن یتس کالس تمو چون کیوں زٹ حضرت ذوالقرنین گو اتھ پہ تیار یہ دیوار کمو بنو تمو شیو لچھو آز کم سن دیوار ونان یہ دیوار ذوالقرنین ناو کم سن اتنا مجازی عقل گو اگر عوام کام کری رچ کریڈٹ چھ گسان زٹس اگر عوام کام کری غلط یسا یہ ذمہ وار چھ روزان بہ ونہو تہ بہ پہن ایڈمنسٹریشن امیچ مگر کیا کر وقت تنگ دامانی علما پکان فی الحال اور اگر بکر دل مخصر اچھا چلو ٹھیک پتہ گھان دے بہ بناو دیوار مگر اخ چیز دیوار بنو تیلی اگر بہ تہ پن لیڈر مونوس اپوشن کرزو نت دنیا کس قومس مز لیڈرس اپوشن قرآن ونان سو جماعت تباہ برباد اپوشن گھن مگر از جمہوریت ونان اپوشن گھی ہتا پانچن ورین پانی ون پھل ٹھل کر عوام مسئلہ بی جے پی کانگریس کانگریس بی جے پی کانگریس بی جے پی اچھی نیرا پانچ ونی مگر اسلام ونا اگر کسی زٹس تاون دی پت کم کریو اپوشن کیا جی یوس تے کام چھو کرن سب ہیکنی زٹ کری ایم دنوں گئے بابا تو کیا چھوڑ وز وز جوڑ تو یہ جواروں سو بناون یہ میں لکل شمر اس جمعن یلی جوار کیوں بناو یہ میں کس چھوڑ مگر بنا ان کا منوس گو اخ دیوار کی آو نے دن کمس ور زٹس ور اد پہ کیا جمع یہ گو اخ ایڈمنسٹریشن پہ دیم پہلو گو حضرت موسیٰ علیہ الصلوۃ والتسلیم یوس تھنک ٹینک یعنی پالسی سر ام سز مگر امس زبان سی تگان ورتاو ام سز تھوڑا ماٹویشن پاور ہنا کم پہ مگر اس یہ پز پہ صلاحیت وول پیغم ام کو ربس عرض ربا سیدھے تنز میں حضرت ہارون یہ بولن وول یہ کری میس یس بہ پالسی بنا تمچ امپلیمنٹیشن پالسی بناو بہ حضرت تھی وچھو ساری مے پوری پالسی بناو بہ مگر ترجمانی کس کری وہ ونو اس پر کرو پت اگر آو کی سکالس کان تیلی مکریو تقریر اگر ناو تیل چھ فی الحال پکان
نان سٹاپ ہم کت بوزو کم انشاء اللہ ان پتن کور اللہ تعالی موسی علیہ الصلوۃ والسلام اخ واد دون سواس فورن کوہی تورس پہ ہے بوزو سا تی وتو کوہی فرمون سات جہان دوہن چھ مینی شوزر بدمے پتہ تورا وچھو ایڈمنسٹریشن قران کی پہ بنا چن زندہ آباد تو ووٹ ووٹ یہ انہی کو مبارک چھو قران کیا اگر قران ہے سوی کے ترائے پہ انسان اگر ہم سمجھی یلی ایمس حضرت رب العالمین ناز سوز ہے سواد سا کوئی تورس پیٹ نیران نیران اون حضرت موسیٰ حضرت ہارون نادر بوزن چوا کسن نادر حضرت ہارون بکر ونسا تلاوت آیت یسمید نس تہی موہی ام پت رب العالمین بیان کرن واتخذ قوم موسیٰ من بعدی من حلیهم عجنا جسدا له خوار حضرت موسیٰ یلی کوہی تورس پر گو تورات رکھنی ترہن سب جہن ورین اس حضرت موسیٰ پیغمبری کران مگر کنسی ماجی ہندس نیچوس اس نے یہ موقع ملا ستولے فساد فساد اوس نو گنسن نظری چھپ اس ووعدنا موسی 30 لیلۃ واتممنا بعشر بیان کریم یا رسول اللہ اشکر رب اسواد سد جہن رسن ہن بیان کریم یا رسول اللہ نیرن وقت کور حضرت موسن وصیت پنس برادر حضرت ہارون اس قوم چی حوال قوم چی حوال بچس تی معذرت ہوان وقت گو چیر نیرن ویز اونم پنن بوئی نادر یہ چھو رب کران وہی ہچناوا پنس کمس حضرت محمد عربیس زوٹھے اگر چھو روزن چھو کامیاب اگر گسر تیل کر مینس قرآن استٹھن عمل ام پت انن پنن بوئی نادر کیا انن بوئی انن ولما جاء قاتنا وكلمه ربه او حضرت موسی قرن رب سے کلام سجہن وری نوس پسران وری نوس ترہن وری نوس حضرت موسی پالیسی بناوا ترجمانی کو سوس کران میسی چوا حضرت ہارون مگر وچھو ایڈمنسٹریشن کیا قرآن ہچناو صرف گو سب جہان دہن گھر حاضر حضرت موسیٰ کوہی تورس پہ نیرا نیرا ون پنس بائس ولا تتبع سبیل المجرمین اے موسیٰ یہ تہ چی کی پھسے تم چی کوستان نفری تمن کر جے اس کس چین من جس نس دا پانچ نہ ایک مچھلی سارے تالاب کو یم تب فساد کرن وے چھسا کوستان نفری چھسا انفیکشن بیکٹیریا یو کرونا چھس اس پر یہ کرونا چھنا انفیکشن پھلاوان اتے پر جو فساد کرن وے اکوئی زون اکیس جماعت سنان بکرائی میں سجو اتفاق کرا
مگر اللہ تعالیٰ کران بیان بہن تھی زچر کت و گو حضرت موسیٰ کوہ طورس پہ ژتجی دہن خر مگر بس ون فرمونس پھسل زندے اے ہارون ہس کرجی تم کرنے پریشان دراو حضرت موسیٰ پاور آف سپیچ کمس حضرت سورور مقرر مگر تقیرو سن اسلام پھلوم اسلام پھلوم پالسیو سل شول بیان مقرر حضرت ہارون تل بیان یل پالسی کس بنا حضرت یہ ترجمہ اتھے پہ پہ جمعیت کن خطیبن پالسی پکن جماعت اور مے باسان یہ مولی صبح تمہیں لک مشیدہ بھر سہ پتہ بنا جمعیت بہ کرو ہائی چیک بہ نمو یہ سوری بسو صاحب ہم نے یہ چیز مے گئی ژتجی وری جمعیت مے ونو اکھ دو شوقت صبح رحمت اللہ علیہ ثبان ناج بھی تبلیغ مے دس تمام مشید ثالن دے مے تگن واز ور تیل کر بہ بدل یت حضرت موسیٰ گو صرف ژتجی دہن غیر حاضر کچن دہن پتہ کن تھوت حضرت ہارون حضرت ہارون شول بیان مقرر ژتجی ورین محنت گئی ضائع بنے اسرائیل بنے ساری مشیر بنو سن سند ومس لگ پوزا کر حضرت موسیٰ کت کوہ طورس اتی کورنس ربن وہی اے موسیٰ قومس پی تاون یاد تھو یہ ات پوائنٹ غلطی کمو کر غلطی بت پرست کم بنے ذمہ وار کس ایڈمنسٹریشن حضرت موسیٰ نے یہ رٹمس یہ تورات یہ اتن مز یت بوزن قوم صاحب تاون تجن یہ تورات امس کھوت گس مگر یہ گس کھوت ربس پسند یہ گس کھوت ربس حالات دپان گس گئی بیک لجی مگر یہ گس کھوت ربس کیا یہ گس کت پہ شرکت گو اگر شرکت تو بزنس پہ گس کھسے سہ اللہ تعالی پسند وہ القل الواح تختی دن پتھر اسی آو گرے بانس ترون بوس تھار یہ کس تعاون پہ قومس بنی اسرائیل وچان سی نیو سبق بہ تہ نم سبق تھی تہ نیو سبق غلطی کمو کر موسن کس کس روٹ نالس ترالس تھس اخزا دراسی ریشس کرنس تھپ تس کچنا وتس یبن اما ادا میان بایا یہ نالس کیا ہم جیب ترا بنا بوشس نمن مگر موسیٰ کت پہ پوشان یہ تہ سوال گو بولن پالسی مز میٹر کران یہ تھن ٹینک آس حضرت موسیٰ پالسی بنا گئی
وان تو سکت بڑ بیوٹو کھامو یو توز یبنا امم حتا میانی بایا یریشس تاتم تاف یالے گیرے بانس تاتم تاف یالے لا دشمن میالا دا یہ مہدین وہ پام بنی اسرائیل دبن ندین دون وس لڑ اچ قرآن تروا عظمت قرآن کی گئی دبن ستا میانی بایا یہ من تھیمت رامی اختا حارون ان کو رچ قرآن ولا تشمت فی الالا بایا ممد سم پام دن موقع من بنی اسرائیل دبن ہے نبی ان دون ہمس لڑے سن دعوت گس کمزور ول اس کرو کات اندر کئی کیا یہ سرابری زیتس کا قران ور ہے تگا واز پارون چھ سہل مگر قران مز جواہرات چھانڈی اچ علم زرا ایم پتن وچھو وین حضرت موسیٰ سن پالسی کیا یہ گوز گسون بنی اسرائیلن گوزی جمع کرن گوز کرن جلسد کان کنس حضرت موسیٰ گوز کرن پت گوز ونن بنی اسرائیلن ہے بنی اسرائیلن توی کسان کٹن وچھو توی کرو وچھس پوزا صرف گوز بس سات جہن دون گر حجی حضرت موسیٰ گوز پالسی اسی کہانی اس نے کہا کامت پڑی صرف اس حضرت ہارون ترجمہ کیا ہو اس لا دشمن بی الادا ولا تجلی مال قوم الظالم اے موسیٰ حضرت موسیٰ اگر اس یور کنسی دمو تیر پہلس دلوز گس رٹو جنگلس نز رچو تمیزن رو کان اس نیروا تیر سانے کی اس گسا پہلس دی کود گسا وچ کیا زون حضرت موسیٰ ان کور ایڈمیسٹریشن اس تھا نس حارون شول بیان مقرر اسو پت کرن کان سنس حضرت موسیٰ انین جمالیم بنی اسرائیل کرد ہے ولسا بیو تہ کیا گو کرو توب تہ کیا کرو شرک نہ حضرت موسیٰ لوگ کھوج کر امیک تھنک ٹینک یہ بت پرست کسی نے کم کور گو قرآن ون مرض ٹھنڈو گڈ دوا دن چتائتی ہچن ایسے ہچن تو اکھا ایسا سن بولن وز پاکستان مز اکھا تم ون اکھ دو اکس علم دوس ہے تھی کیا من زنان برک تھوان کلس پہ تو چھو باسان سرگی پہ سری بدماش سرگی پہ لوگ خزان پکان لبا تو چھو یمن پہ شاک یم چھو بدماش تو تھو ویس پیٹی ہے کرون اسی برک پیٹ درہ سوچتا ہے پانی کوری پہ شاک اوائے تھو تو ایمس تو ہی پیٹی ہے تھانڈ کری بے چھو تو گلت سوچان یہ ہوا کہ پکان چھے تم چھو سری بدمان تم آسن بزرگ یہ وہ تو جو نظر سوالہ کرو تھے ٹھیک مگر بچ کر رہے سوالہ میں سے کیا کام کران بس میں آج چھو دکان بس جلی شام اس چھو گسان دکان چھو تھوان یلائی کے دکان چھو کلوک کران تو یلکہ دستا ہو بہت چھو تھوان بہت کلوک دادا کلوف کیا چھو تھا مائی سچی ماں بوزی سوری جی سوری تھاو یا لائی چھو کھا لکن سر نظر کرا امسا ہوش دن زتا یارا یم دو ب وانس تھاو کلوف یا لائی ایکی اصلی میں سور تم دو اسیا دنیا جنت بنی امر دن اس تمی زمانی اس کوئیت تو لیمون برک تم دو بنو کوئیت وائی تلو امبر یلی حضرت موسیٰ یم الوات رائی ما یم پچے
مگر یہ کس کو رب العالمین پسند منز گئے ڈائی ساس وری با خبر کرن محمد رسول اللہ فرمونس یا رسول اللہ چوہز گسک تیم سات آسون وَلَمَّا سَكَدَ مُوسَى الْغَضَبْ وَأَخَذَ الْأَلْوَاءِ یا رسول اللہ تیم سات گسوام آسون یلی مینس قلیم از گس تھنڈ گو گوئی گس کو اللہ تلوس تین کر بڑ بیاد بھی تین سینیم تورات تاس کریز بول یہ گسو اوس نہیں ٹھیک مگر رب کھوٹ یہ گسو گو اگر شرک بدعت وچھو تت پر گس گسو کرن یہ چھ ایمانچ الہم ایمانچ پکنی چھو کوت وے اچھا اچھا ام پتن وچھے تلا یہ آگر کس چھو کیا گو پیغمبر کیا گو زیر کیا گو جماعت کت ہونا عظمت قرآن یہ تا کیا ایمان سید میز کا کتاب مزا شاہی لیکن قرآن چھو فرماوا عطا انسانا یلی نیچو لکوٹ آسی ایمیس تراوک تھائبین ہینا یاسی دودی چوان یلی بالی گسیر ایمیس تھائبین تراوک یہ تراوی نالستا اس قرآن میں حتو انسان ہے نماز شو پران اگر بچس لکچار تھائی پیر تراوف سوزان لکھر انہیں بڑی تراو یہ کہ یہ تیہی تراوی واپس دن مولی صاحب یہ کسز آیت چھے انما من ازواجکم و اولادکم عدو لکم تون بڑ دشمن چھ تون گروا جن بی تون اولاد اگر وہ ایم کھریل کرن حتو بابا اینا ایمن چوہ جو کم دنے واپس کیا چھو راہ بری کران پورا وَإِن تَعْفُوا وَتَصْفَوُوا وَتَغْفِرُوا فَإِنَّ اللَّهَ غَفُورُ الرَّحِيمُ اگر ایمن غلطی کا اسی ماجا ہے ایمن ایسی کران در گزر یہ گوستا آسن لیکن کتائی میں سکول اس مزن مولیس ماجن عظمت تا چلیا کان چھ سوشل اینیمل سماجی جانور سکران خان درد نیرا الگ تاوا موئے حضرت موسن وچ فتن چھ اصل کا چی فتن تیم رو سامی نسایا دشمنی خدایا یتن تا چھ فساد مینس قومس ما ایم رو کیو ہے گو دجس گس کرن اصل تھا بوت کا جت اگر تنسی آتھ چلی جان ڈاکٹر پتہ ونس میں کیا ضرورت آ دپس یہ آتھ اس گمت خراب یہ چٹن تمہیں سی بچت اس امہ فساد محرک اس سر گناہ اس سردار اس یہ روٹ حضرت موسی گڑ کریں یہ کھوج کی یم کت پہ بنے امس وچس پوزا کر حضرت موسیٰ چھو واریہ پیون برداشت کر امس کتا مشکلات پر پید بنی اسرائیل یلی پھراون پت دوریو یمن بتاو سمندر یوتس انا لمدرکون اے موسیٰ اشارت میوید نگا گو کیو انا لمدرکون یہ تو اے منا لدن لمدرکون بول دلس اے موسیٰ دس سمندر از اشار موسیٰ جو سمندر از اشار کس وقت بنی ہے کس وقت بنی ہے باہ وقت بنی ہے کس وقت بنی ہے یہ بنی اسرائیل تی اپور سمندر میں آب رود کھڑا یہ موقت معجزہ وچ مگر بنی اسرائیل ایسی بیقل یتھ سمندر اس اپور در اللہ تعالی پھاٹ نو پھرون اپور یل تری اتہ توسن مندرا یمو بنی اسرائیل ون موسس اجعل لنا الہن کما لهم آلیہ اے مو
Musa, az bana da lokur mokur mabud. Es karal tümüz buza. Hiç Koran. Asa kat komuz. Hem de sana asin insanız gün. Hazreti Musa lago asıl. Yem mücrim kusu ye fitri kendi entra. Emisi şahra gitar. Go kayda çıtravın işte jay tap. Ya jay dur. Yem çı Koran ikiyen. Yem çı deş Koran'ı mücret et. Azmak. İçin var mı hap belu. Ha Koran çı am kodu samandar. Kıcız kalas pek. Böyle Medine Tayyip'e ben vapas ağız işine var ya Allah'ı unutma. Önüm anı library sun. Tövüm ye library gari. Uçum adlısı mega çiz vınır bu para yiyizi kitab. Ad geç ağzına hat zahat veri. Mesuj bani cahit batava kim kitab eki. Burak'a gönü umul kitab Koran. Eğer ben Kur'an'ın her günü cevap yut gelçim kitabı sacağı ki. Konsantre karo Kur'an'ın üstüne makar gülçü ki. Ben o atlabi bütü pardı. Ben kar kuşiş Kur'an'ı mücidas konsantre. İçine umul kitab. Atma çoğu sori makar sori yut. Barabar. Ye insanı zorun. İbunu. Ki azmet Kur'an. Eğer amiç azmetçe samcını içi zaban karınız. İstemal zaban çeçin ad geçebilir. Ambadim amiç hakaret. Hazreti Musa'nın roti yoz kurmanı fikri Samriye. Travıl Samriye cap. Nasıl Samriye kusun davan suni parvadigar. Mager ayım çayına su cümle vunmutan ahtı cümle sun aslan kınasık mufasın tafsir kurma. Rabbana takabbal minna innaka antas samiul alim ve akhir davana enilhamdülillahi rabbil alamin. Esselamu aleyküm.